لما ربي نبي نلاون بونجور ازو اقلا يسدر في حيط السن خدم يونا ميوزي اون ستال سي ان بروجي ان بو بارتيكوليي وصوا دي لا ما كانوا يجمعوا في القبائل نهضروا نيت ديجا في الناس السكين كل نهضر نظر اروان دا يتصاوب امشي تخدمن امشي اروان دا يتسدو تنمير تدار في حيط السن معروف تدار تم قران تديز كان الجهه لا كومون بوزكان غيوان بوزكان معروف تدار يحدثن زيه تورا على كل حال ساعد الطباء ساعد لي زانجينيور ساعد تصليح حوايج اما دارش ما تقشيشين او نبدا نقدم شويه ذا شي خدمنا كذا شي قدش ذاكي اروان دا يصوتوا في المشروع Bon, le projet, déjà Toilette. On est en train de faire les travaux de finition. Donc on est dans la partie monument. شحال pourcentage à peu près On peut estimer sans peut-être être sûr du pourcentage, mais on est au moins à 90%. 80-90%, voilà. Donc c'est des éléments à coller. C'est la plaque marbrée, c'est les noms des Shuhada, c'est un peu le décor extérieur, c'est la plateforme d'Agnon câblée, on va mettre du marbre, voilà. Le projet, il a un double objectif. D'abord, c'est le musée, donc c'est très important. Le musée, c'est la forge nord, c'est l'histoire, c'est très important. Et puis la forge, elle est étroitement liée à une époque de l'Algérie, l'histoire de l'Algérie, de la région, de la Révolution, parce qu'il y a des forgerons, ils ont participé aux insurrections de 57 et 1871. Donc les armées israéliennes, voilà, il y a eu des martyrs, donc tout est relié, aussi bien la forge que la révolution. La révolution ancienne, donc les chouhada de 54-62, c'est à 19 chouhada. Voilà. دونك ذاكيني ومن بعد سيدي الوصفه اللي كاين تخدم باش تخدم ذاكيني سكين اسبلاناد دي واش c'est un monument de mémoire. Donc c'est des dates historiques à commémorer, à savoir le 5 juillet, le 1er novembre par exemple, des dates historiques, mais essentiellement les dates historiques. Donc on va organiser des cérémonies en hommage à ces martyrs. Donc la prochaine cérémonie. غادي يديروا كان كيتعاش من البروجي كيقول سميت تبدا متورا يكلفوني ديري من شحال ببرا bien sûr, il nous a coûté quand même, mais sans vous donner à peu près le chiffre exact, mais on n'a pas forcé les gens à donner. C'est de bonne volonté. On a opté pour l'option. Si vous voulez, c'est spontané, c'est-à-dire on n'a pas forcé. Donc, كان دي زاكي مورس كان دي سدر كان دي فرنسا كان دي مارسيل باريس كان كل يوم المزمار كان même des étrangers au village de tous les villages كان ويفكد صوردي ويفكد اكادون الارمل ويفكد كل يوم شي ديفكا يعني صرا جون لا بلوبار صرا جون السيت اللي كيتعاشن régulièrement aussi, c'était entre 1200 et 1500 habitants. On a environ 1500 nérons. Voilà, c'est-à-dire essentiellement les wilayas guinéens en Charq, dans Alger, dans France. شحال يدرما كان ولدي درما يدرما بون سي دي فامي باسكو لان ثعالي ثعالي كيونغ ثعاليان سعدي حمرون لان في القاسم في القاسم سديد ذات روم لان تاع مروحيه ديالنا لان دي بتيت فامي كما في سعيقيني تاع السعاده تاع الله فوالا دي بتيت فامي on peut
تسدو تاع المال انت اللي دير معايا نورمال كل يوم تندث فوالا صح اسمح لي تسوق داني لي فامي دو ديرها راه مسعودن دو ديرها راه موسى ودو ديرها راه اث عميروش فوالا دونك سي دي غروند فامي كون ميم ما تسويض فوالا متساوية سي ليموسيون كما نشوفوا راك شيني تخدم لي ستيلا كاينين سبيسياليزي فهمت تخدم كل حاجه لي فينيسيون بوشو الخدايمه كم كاينين مرة كلاس كولتوريل وي خدموا الجوامع انا سمعتني الجوامع دونك بارمي الناس كي تخدم الله كي شحال كي تخدم الله كي الشغل كاين والله 20 طون كيف تزيد اسمي 10 سنين نعم تبين مزير الله يبارك مزير تبين مزير تبدي تزيك دونك سي ماشي صغار لونتربريز هناك سي لونتربريز سي ان ارتيزون كان ماشي صغار ماشي صغار لونتربريز بورا وعلم بورا اعترف بها باكي عين ربي Yeah, okay.